بسم اللہ الرحمن الرحیم روی عن جابر بن عبد الانصاری عن فاطمة الزہراء علیہ السلام بنت رسول اللہ قالا سمیت فاطمة انہا قالت دخل علی ابی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمة بلند تر صلوات اللہم صلی علی محمد فقلت علیک السلام قال انی اجد فی بدنی ضعفا فقلت له اعوذک باللہ یا ابا من الضعف فقال یا فاطمة بلند تر صلوات اللہم صلی علی ایتینی بالکساء الیمانی فغتینی بہی فاتیتو بالکساء الیمانی فغتیتو بہی وسرت عنظر علیہ وإذا وجعہ یطلع لہ کأنہ البدر فی لیلۃ تمام وَكَمَالِهِ فَمَا كَانَتْ إِلَّا سَاعَةً وَإِذَا بِوَلَدِهِ الْحَسَنِ قَدْ أَقْبَلَ وَقَالَ السَّلَامُ عَلَيْكَ يَا أُمَّهُ فَقُلْتُ وَعَلَيْكَ السَّلَامُ يَا قُرَّةَ عَيْنِي وَسَمْرَةَ فُؤَادِي فقال یا امہ انی اشم عندک رایات طیبات کأنہا رایات جدی رسول اللہ فقلت نعم ان جدک آتاد الکساء فاقبل الحسن نحو الکساء وقال السلام علیک یا جدہ یا رسول اللہ اتاذن لی ان ادخل معاک تحت الکساء قال وعلیک السلام یا ولدی ویا صاحب عوضی قد اذنت لَكَ فَدَخَلَ مَا تَحْتَ الْكِسَاءِ فَمَا كَانَتْ إِلَّا سَاعَةً وَإِذَا بِوَلَدِهِ الْحُسَيْنِ قَدْ أَقْبَلَ وَقَالَ السَّلَامُ عَلَيْكَ يَا أُمَّهُ فَقُلْتُ وعلیک السلام یا ولدی ویا قرۃ عینی وثمرۃ فؤادی فقال لی یا امہ انی اشم عندک رایات طیبات کأنہا رایات جد رسول اللہ فقلت نعم ان جدک واخاک تحت الکساء فدان الحسین نحو الکساء وقال السلام علیک یا جدہ والسلام علیک یا من اختراه له اتاذن لی ان ادخل معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع امتي
قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحات طيبات كأنها رائحة أخي وابن عمي رسول الله فقلت نعم هو مع ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال له وعليك السلام يا أخي ويا وسي وخليفتي وصاحب اللواء قد أذنت لك فدخل علي تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أباته يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بضعتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرف الكساء وما بيد اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وهامتي لحمهم لحمي ودمهم دمي يعلمني ما يعلمهم ويعزنني ما يعزنهم أنا حرب لمن حربهم وسلم لمن سلمهم وعدو لمن أداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل درود شریف کا پڑھنا عظیم عبادت ہے، بلند تر صلوات پڑھیں اللهم صل علی محمد وعلى فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إنما خلقت سماها مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبتي هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء
فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة بلندر سلوات هم فاطمة وأبوها وبعلها وبنوها فقال جبرائيل يا رب أتأذن لي أن أحبط إلى العرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فعبت الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرض مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحباتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وآله وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجي ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل العرض وفي جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وخفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي عليه السلام إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافله أهل الأرض وفي جمع
من شيعتنا ومحبينا وفيهم عموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجات إلا وقضى الله حاجاته فقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فعزوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري صلواتك عليه وعلى آبائه في عز ساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه عرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم پالنے والے بے حق محمد وآل محمد ہماری یہ قلیل سی عبادت اپنے دربار میں منظور و مقبول فرما امام قائم علیہ الصلوۃ والسلام کا جلد سے جلد ظہور فرما بانی مجلس کے جتنے بھی مرحومین ہیں بالخصوص ملک صادق حسین مرحوم اور ان کی اہلیہ ملک سجاد حسین مرحوم اور دیگر اس گھر کے جتنے بھی مرحومین ہیں مولا ان تمام کے درجات بلند فرما مولا بانی مجلس کی توفیقات میں اضافہ فرما ان بھائیوں کو آپس میں اتفاق و اتحاد فرما بے حق محمد وآل محمد بیمار سادات مومنین بالخصوص بانی مجلس ملک عنایت حسین ملک مظہر حسین مولا ان کو شفائی کاملہ و کلی عطا فرما مولا جتنے بھی پریشان حال سادات مومنین ہیں مولا ان کی پریشانیاں اور مشکلات دور فرما بے حق محمد وآل محمد اس پرآشوب دور میں تمام سادات و مومنین ذاکرین علماء کی حفاظت فرما ایک ذاکر ہیں بڑے مشہور ذاکر نوید عاشق پیے سیالکوٹ میں فائرنگ کی وجہ سے شہید ہو گئے اور مومنین دعا فرمائے کہ اس ذاکر اس عزادار کو مولا ان کے درجات بلند فرمائیں
مولا بحق محمد وآل محمد تمام ذاکرین علماء ماتمیوں کی امام قائم علیہ السلام حفاظت فرمائیں. زیارات کے سلسلے میں جتنی بھی پریشانیاں ہیں، رکاوٹیں ہیں، مشکلات ہیں، مولا امام زمانہ علیہ السلام مولا ہمارے گناہوں کو معاف فرمائیے، یہ مشکلات اور رکاوٹیں دور فرمائیے. مولا یہ ایک سامنے ذاکر ہیں، ان کی والدہ بیمار ہیں، مولا ان کو شفائی کاملہ کلی عطا فرما. بحق محمد والے محمد دیگر جتنے بھی حاضرین جماعت میں سے جن کے بچے اہلیہ یا والدین بیمار ہیں، مولا ان کو شفائی کاملہ کلی عطا فرمائیں. مولا ملک فخر عباس کی توفیقات میں اضافہ فرمائیں. بحق محمد والے محمد ملک فخر عباس نے جو نیا کاروبار کا سلسلہ شروع کر رہے، مولا اس میں کامیابی و کامرانی عطا فرمائیں. بحق محمد والے محمد، بحق امام مظلوم، بحق سید و شہداء امام حسین علیہ السلام، یا اللہ عزاداری امام حسین علیہ السلام کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما. بحق محمد والے محمد جن جن گھروں میں یہ عزاداری کا سلسلہ ہے تا ظہور امام زمانہ علیہ السلام، اس سلسلے کو اسی طرح مولا قائم و آباد و شاد رکھ. بحق محمد والے محمد جتنے بھی نوجوان ماتمی بے اولاد ہیں، مولا ان کو اولاد نرینہ عطا فرما. بحق محمد والے محمد بالخصوص سید ذوالفقار حیدر کاظمی کو اولاد نرینہ عطا فرما. بحق محمد والے محمد، یا اللہ ہم گنہگاروں کی دعاؤں کو اپنے دربار میں شرف قبولیت عطا فرما. امام حسین علیہ السلام کے صدقے جن لوگوں کی یہ دعائیں یہ اثرتے ہیں کہ زیارات سید الشہداء امام حسین علیہ السلام انہیں نصیب ہو. مولا جن جن لوگوں کو ابھی تک زیارات سے مشرف یاب نہیں ہو سکے، مولا ان کو زیارت امام حسین علیہ السلام نصیب فرما. بحق محمد وآل محمد ہم گنہگاروں کی دعاؤں کو اپنے دربار میں شرف قبولیت عطا فرما. اپنی زبانوں کو معطر کیجئے، بآواز بلند صلوات پڑھیں. اللہم صلی علی محمد وآل محمد. ایک دفعہ پھر بھی اپنی زبانوں کو معطر کیجئے، بآواز بلند صلوات پڑھیں. اللہم صلی علی محمد وآل محمد. صرف چند منٹ کے لیے ذاکر البیت سید فرحت عباس شاہ سید کسران اور ان کی فوراً بعد بابا سید خواجہ علی شعبانی کی حیثیت سے آپ کے سامنے ذکر محمد وآل محمد بیان فرمائیں گے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، بر محمد و آل محمد بلندر صلوات. اللہم صلی علی محمد و آل محمد.